إلهي سبحانه وتعالى صفات النبي صلى الله عليه وسلم يكشكي مركي النبي قال لك هذا عليه الصلاة والسلام وحا إلهي وكب الله لام القسم يا يد الغب الله يا عارفين تقارك ذو حجر هذا ضدك صالحين تا وأهل المعرفة قفك الدونية إنه صفات النبي كتب حرة عليه الصلاة والسلام صفات النبي أسرار النبي وحلو غفره فليكثر قراءة قوله تبارك وتعالى لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم يا آيات علماء قالوا وحي أخرين جرين إلى 70 مرة ما نكستوى إلى تضباط جر بفعل جرين يا سرت أولاً موقتا قرآن كي كجرتان معاني دولاً إلهي سبحانه وتعالى قرآن كو قليه مركا ما شاسا مركا وحا كغبر غنجري أو كغفر مجري بدوين أو ماركتا دي أن لكوبي كرينية معاني أو حق النبي كسو برغانيس عليه الصلاة والسلام مركي أي بديان سيدو كله ذاتك الصالحين تا أهل الله إيقا وحي دردار مجرين إن الله بديو قفك دونية محبة الرسول عليه الصلاة والسلام ودونية إن سيرة النبي عليه الصلاة والسلام أي وحكا فرمان هي أخلاق النبي هي فضائش النبي عليه الصلاة والسلام هي نفحات النبي وحي مشايخ الدردار بجري صالحين تا إن لبديو كتاب كلنا برزنجيغا أما عدلتا يا برزنجيغا إن لبديو وعكم إذا مشايخ سواوين شيخ المشايخ سيدنا الشيخ محمد حسن بركان شيخ محمد حسن بركان واحد اللي يري رحمه الله وزياديه مشايخ دواوين وعارفين تابو كم إذا وسادات كي صوفية أها ودلك الصومالية صومري وهجامين طريقة يكم إذا ولو يمد من بقى وحي هذين شيخ محمد حسن بركان وحنقول على واحد اللي هذا محبة يري يعني نقول هذا يا بابا سكستبه هدي النبي الله صلى عليه الصلاة والسلام والنبي الله أمانه وما أنت نسيرة النبي أخبارت النبي الله هذا الله قلبي إنه ما بدير يبا ما بسام ما بيو غير هذا ضد قارنا وحير هذا مغلان اللي انتوا هذو واسكشوا ما يصابوا ترى أعينهم تفيض من الدمع يا اللي يسكبر غنا يسوع وهو ما كان مغلان با اسم النبي عليه الصلاة والسلام أما السيرة حبيبك صلى الله عليه وسلم الشيخ أبو حيري عدلت آخرين يا نك لا ويمد وحيري شو محمد سبر كانوا وهو أولاد يراتي مارت ريركي واجوجا إسلامي واجوجان أولادهم ما هيو الأولاد دم يا يراتها هذا عدلتها الله آخرين يا أيها بس كفر مية بركة النبي عليه الصلاة والسلام فلك لا أتمدى وسو دعوته حليل أوارب ما نرفادس واحد وطن كان كنجر كيا سوما الصومالية هي أفريقيا إن بدنا عالم كمدة أوارب ما نرفادس ولا قحط يا أوار يروب الآن يا نور عظيم وهير حق أنت فريستان يروح بدل إسكن داية عبد الله هم الدلدلوا يا سكوي ماذا عدلت آخرين يا عدلت مرقي الآخرية وسيرة النبي الآخرية وصلي النبي الآخرية عركوا صابر غنيا اسمعي لنكره اسمعي لنكره أسيا صابر غنيا نبي الرحمة صلى الله عليه وسلم مركي اسم كيسا لبديو إلهي سبحانه وتعالى وحفريا أبواب الرحمة وأبواب السماء كل وفرميان خير كور دنبا سودغيا نعمه دنبا لهليا ابارتي با زوليسا عذركي با بخيا جهلغي با بخيا مغدغي با قلبي كترميا خير oo dhan iyo barako dhan ba la gaaraya marka qofkii isku daray raada mashaayikhda aayadan iyo cadirta si toosa uu helaya maxabada nabiga iyo warta nabiga kaleey salaatu wasalaam wala tijabiyay wa marka laqad ja'akum rasulun min anfusikum إلهي قسم بنوغو بالله محايا لي واحد جرا ضد منكرين أبو أقولين نبي عليه الصلاة والسلام ومدد كالنبي لقوه جيي دين النبي لقوه جيي نفحات كالنبي لقوه جيي كوا مارة الشك وكل عيء نفاق يشك قلبي وضو قلي مركز على تأكيديي
in nabigeenna calayhi salaatu wasalaam bicadiisa iyo risaaladiisu ay tahay shay xaq ah oo haabit ah oo shaki aan aqbalaynin oo aan habboonayn in lagu shakiyo laqad jaa'akum baa leeyihi inuu idiin yimid rasuul ilaahay xaggiisa laga soo diray oo mursal ah mid sugan oo xaqiiqa weeye oo aan qarsoonayn oo aan lagu shakin karin hadda rasuulkaasi tacriif ma u baahan yahay maya uma baahno macruuf waay alcalamu lmufrad haddii la sheego horay baa laga aqoonsanayaa rasuulka noocaasa oo maaragtay intaasoo sifaad leh oo intaasoo maaragtay kamaalaada leh dee waa nebi moxamedun sala allahu calayhi wasalama waa la wada garanayaa oo dadkao dhanba waa wada og yihiin marka in la sheego iyo in la sii tilmaamo iyo in la tacriifiyo iyo in magaciisa lagu dhawaaqo maba loo baahnaba looma baahno rasuulkaas weyninka badan yaa inii imaaday waa nabigeena suban sala allahu calayhi wasalama yaa ayuha annabiyu inaa arsalnaaka shaahidan ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا يا نبي صار رسالتي إلهي أسفيه وحان كدرنا نبي محمد صلى الله عليه وسلم حق النجا نكادرنا وحان كدرنا مخلوقات كordhan قال رسول الله صلى الله عليه وسلم في الحديث الذي صح منه وبعثت إلى الناس كافة النبي عليه الصلاة والسلام وحلا يدري خلقه إذل يلا يدري وفي رواية وبعثت إلى الخلق كافة النبي عليه الصلاة والسلام مخلوق إذل يلا يصدره مركا مخلوق مركي لإرادة هذا وحلا ضافي ومرحبا وما سوى الخالق إلهي وحي كسهري ويان خالق يا مخلوق وحود حياة مجران واسد مجرته خالق يا مخلوق وهي إلهي سبحانه وتعالى اللي خالق هاوي وحي كصاهري وإلهي صفات دي سقديمك كصاهري ده مخلوق ويان مركا خلق وطن يلا يصدر النبي صلى الله عليه وسلم هديهين كو عقل عليه يهديهين هو أن عقل لهين إرسالكو asaga maaragtay kala duwanaanaya qaar waxaa la yidhaahdaa irsaalu takliifin waa kan caqaa'iddaa ku aragteen oo tafsiirka lagu arkay dadku wada culmo way waa garanayaan irsaalu takliif baa la yidhaahda waa insiga iyo maxay ahayd jinniga iyo saqalaynka iyo mukalafiinta weeye shareecadaasaa maaragtay lagu kalifay cibaadaa la amray ma'muuraad baa la faray manaahi baa laga reebay dad ficlu daacaad iyo tarkul macaasi laga doonayo weeye marka irsaalkoodu takliif weeyaan inta kalena waxaa la yidhaahdaa irsaalu tashriifin wey ayagaa lagu sharfayaa dhulkan aanu ku dul taagannahay rasuulkiisa waa nebi moxamed calayhi salaatu wasalaam in salaad laga rabo oo soon laga rabo oo maaragtay cibaado laga rabo oo macaasi laga reebayo ma aha samaawaadka geedaha dhoobada xayawaanka kulligoodba ayagaa la sharfayaa oo waxaa lagu sharfayaa in nebi moxamed loo aaneeyo sala allahu calayhi wasalam inay ka mid yihiin ummadda nebi moxamed wax lagu faano wey fakri maaragtay iyo sharaf wax maaragtay haddii alla ku roon yahay leh weeyaan oo lagu faantamo weeyaan imaamkii weynaa qaadi ciyaadi abyaadda loo nisbeeya maxaa ka mid a ومما زادني شرفا وتيها وكدت بأخمصي أطأ الثرايا دخولي تحت قولك يا عبادي وأن صيرت أحمد لي نبيا النبي محمد أمدي ساكمتهاي وحوين أو ماركت أدوين وان مطلب وين يوم ماركت هدي لك الدرجة أدو سري سواي وددكي هراء صالحين تاها أي ماركت دلب جرين أي رادين جرين usoo jeedi jireen dadkii mu'miniinta ahaa baqiyadii mu'miniinta ahaa oo maaragtay nabiga shanigiisa ka warqabay calayhi salaatu wasalaam kaanuu yatuufuuna maka walmadiina maka iyo madiinay wareegi jireen wa kaanuu yataxasasuuna akhbaar almustafa sala allahu calayhi wasalama nabiga akhbaartiisa yay maaragtay raadin jireen انظر إلى سيرة أو تاريخ الصحابي الجليل سيدنا سلمان
سلمان الفارسي